السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ حاضر تھی ڳیاں اڄ دی ہک نہایت ہی افسوسناک ویڈیو دے نال۔ کل دا ݙیہاڑا ساݙے ضلع بکھر دا ہک سیاہ ترین ݙیہاڑا ہئی۔ کل اتھاں ٻہوں زیادہ جیڑھا ہے افسوس تے المناک ݙیہاڑا ہئی۔ کل ساݙے بکھر دے وچ چھ اموات تھئین، جیندے وچ ہک جیڑھا ہے نا حادثہ ہئی تے باقی پنج قتل تھئن۔ حالانکہ یار ساݙا بکھر امن دا ہک گہوارہ ہئی، ساݙے بکھر دے وچ امن ہئی، کوئی ایسا مسئلہ کون ہئی۔ اے ݙو چار ݙیہاڑے پہلے وی میں ہک ویڈیو بݨائی ہئی، ہک بکھر دا ٻچہ جیڑھا ہے نا، جیکوں قتل کر کے نہر دے وچ سٹا ڳیا ہے، اڄے اس دے قاتل وی نہیں لبھے۔ تے کل جیڑھا ہے نا ہک بہت ہی اندوہناک واقعہ پیش آئے، واقعہ کہ واقعات پیش ہن جیڑھے میں تساں دوستاں دے نال شیئر کرینداں۔ ہݨ ہک جیڑھا پہلا جیڑھا نا افسوسناک واقعہ تھئے، او ساݙے دریا خان دے اڳوں ہے جی پنج گرائیں۔ پنج گرائیں دے تلے ہک ہے جھوک لال شاہ۔ اتھاں ݙو بھرا ہن، انہاں دا کوئی رولا پئے صرف 1000 روپے دے پچھوں۔ وݙا بھرا جیڑھا ہے موٹراں دا تے نلکاں دا کم کریندا ہئی، نہایت شریف آدمی ہئی، نیر عباس اس دا ناں ہئی۔ اوکوں اوندے چھوٹے بھرا جیڑھا تنازعہ تھئے گھر دے وچ، اس چھرا چا کے تے اس کوں مار ݙتا ہے۔ سکے بھرا اپݨے سکے بھرا کوں مار چھوڑے، جیندا ساکوں بڑا افسوس ہے۔ اتھاں ہک میں مطالبہ کریساں گورنمنٹ کول کہ ایجھے واقعات دے وچ مدعی انہاں گھر آلیاں کوں نہیں ہووݨا چاہیدا، ریاست خود مدعی بݨے۔ صاف ظاہر ہے، ہݨ ہک بھرا مر ڳئے، ٻئے تے پرچہ تھیسی، والدین آکھسن بھئی ہک تاں اڳے لڳا ڳئے، ہݨ اے وی لڳا ویسی۔ بہرحال، جیڑھے ساݙے قوانین ہن، اللہ پاک ہدایت ݙیوے۔ ݙوجھا ہک بڑا افسوسناک واقعہ پیش آئے ساݙے ضلع بکھر دے وچ، ساݙے نوتک شہر ہے بکھر دے نال جنوب والے پاسے، اس توں تلے جیڑھا ہے نا مٹھو بنڈو ہے۔ تے ہک نوجوان ہئی جیندا ناں ہے خیام عرف ہادی، ہادی دے ناں کولوں مشہور ہئی۔ نئیاں دا کم کریندا ہئی، غریب آدمی ہئی۔ پیو اوندا معذور ہے جیڑھا ویل چیئر دے اتے ہے۔ گھر دا واحد کفیل اے ٻچہ ہئی، بڑا خوبصورت ٻچہ ہئی۔ نئیاں دا کم سکھدا ہئی، کم سکھے، اس توں بعد اس آکھیا ہݨ میں اپݨی دکان بݨاواں۔ بڑے چاہ نال، بڑے پیار نال، محبت نال پیسہ کٹھا کیتا ہے تے اپݨی دکان بݨائی ہے۔ کل اس افتتاح کرݨا ہئی اپݨی دکان دا۔ سارے یاراں دوستاں کوں دعوت ݙتی سی بھئی میں افتتاح کریندا پیاں، میݙی خیرات ہے، تساں دوست آوے۔ دوست ڳئن، اوندے وچ ݙو دوست اوندے ہن، راشد تے اسد۔ چاول وی اوندے کول کھادے نے، ٻیٹھے رہن۔ تاں سݨدے ایویں پئے ہیں بھئی چاولاں دے پچھوں جیڑھا انہاں دا رولا پئے۔ واللہ اعلم انہاں ٻئے چاول منگن یا جیڑھا حساب بݨے۔ بھئی ہک چاولاں دی پلیٹ دے پچھوں انہاں دا آپت وچ تو تکرار تھئی ہے تے انہاں اس نوجوان کوں جئیں پہلی ݙیہاڑ دکان بݨائی ہے، بڑے ارمان ہن اوندے، بڑے سپنے ہن، تے اس کوں فائر مار کے اتھاں قتل کر ݙتا نے یار۔ دوست ہن، دوست دے ہتھوں دوست مارا ڳئے۔ کتنی افسوس دی ڳالھ ہے یار، اس دا والد معذور ہے، واحد کفیل ہے۔ جنہاں دکان بݨائی ہوسی، کتنے اوندے سپنے ہوسن، کتنے یار اوندے ارمان ہوسن کہ میں دکان بݨیساں، میں انج کریساں، میں اونج کریساں، جیویں انسان دا ہوندا ہے، تاں ظالماں اوندی زندگی دا گھٹ بھرے چا۔ تریجھا واقعہ جیڑھا تھئے، او ساݙے بکھر شہر دا واقعہ ہے۔ اتھاں ہک ترے قتل تھئے۔ ہک خاتون ہئی جیندا ناں ہے سمرہ بتول، ٹک ٹاکر وی ہئی تے پاکستان پیپلز پارٹی دی جیڑھا ہے او خواتین ونگ دی صدر وی ہئی ساݙے بکھر دی۔ منڈی ٹاؤن دے وچ مل گیٹ دے سامݨے اس ہک چوبارہ کرائے تے گھدا ہویا ہئی۔ اس چوبارے دے ہیٹھ اوندا دفتر ہئی، اتے اوں رہائش رکھی ہوئی ہئی۔ کل تقریباً سیکنڈ ٹائم او اپݨے چوبارے دے اتے ہئی تے اوندے کول، کیونکہ لوگ تاں ملݨ آندے ویندے ہن، ضلعی صدر جو ہئی، تے او ٻیٹھی ہئی اپݨے چوبارے تے، تے اوندے کول ہک محلہ غریب آباد دا ہک بھٹی قوم دا نوجوان جیندا ناں عرفان ہئی، او وی اوندے کول موجود ہئی، اتھائیں ٻیٹھا ہئی۔ اس توں بعد ہک ٻیا بندہ ہے، او وی قوم دا بھٹی ہے، جیڑھا حساس ادارے دے وچ ملازم ہئی۔ پہلے اوندا پیو موئے، چھٹی تے آیا ودے، وت واپس ول ڳئے، وت ہݨ عید دیاں چھٹیاں دے اتے آیا ودا ہئی۔ اے اتھاں ڳئی، ایندا ناں ہے ثناء اللہ عرف ثنا، پنوں والے دا رہوݨ والا ہئی۔ اے اتھاں پہنچ ڳئے۔ اس دا ݙسیندے پئن کوئی کار دا لین دین دا اس دا کوئی ہئی مسئلہ، جیڑھی ایف I R درج سمرہ بتول دے بھائی کرائی ہے، اوندے وچ اس ایہ لکھے کہ کوئی لین دین دا مسئلہ ہئی۔ تاں او جیڑھے ڳئے ثناء اللہ چوبارے دے اتے، تاں اس آکھیا میرا پیساں دا مطالبہ کیتس، یا اللہ بہتر ڄاݨدا ہے انہاں دا کیڑھی شے دا تنازعہ ہئی۔ اس فائر کیتن سمرہ بتول تے اس عرفان بھٹی دے اتے۔ انہاں ݙوہاں کوں فائر مار کے اس مار چھوڑے۔ اس توں بعد اس کی کیتا ہے کہ کن پٹی تے اپݨا پسٹل رکھس تے خودکشی کر گھدس، اپݨے آپ کوں اس مار ݙتا ہے، یعنی کہ اے سوئسائیڈ تھی ڳیا، خودکشی تھی ڳئی۔ انہاں کوں مارس، آپ وی خودکشی کیتی سی۔ پہلے تاں پتہ نہیں لڳدا پیا، پولیس والے ڳئے، ساری تفتیش کیتی نے، سی سی ٹی وی کیمرے چیک کیتے نے، کیمراں دے وچ ٻیا کوئی بندہ اتے نہیں ڳیا، صرف ایہو ڳئے، اسے دے کول پسٹل ہے، ٻیا کہیں کول وی کون ہئی۔ ایف I R تھی ڳئی ہے۔ بڑا ہی افسوسناک واقعہ ہے۔ بہرحال اس دے ورثا، سمرہ بتول دے ورثا جیڑھے ہن، فوراً انہاں دے ٹک ٹاک دے، فیس بک تے، جتنے سوشل میڈیا تے اکاؤنٹ ہن، انہاں ڈیلیٹ کیتے ہن۔ اچھی ڳالھ ہے۔ اس توں علاوہ کل ہک ٻیا ہک نوجوان لڑکا کوٹلہ جام دے نال ڈلہائی پاسوں جیڑھا ہے، او دربار آندا ہے۔ دربار دے سامݨے ہک سوئمنگ پول بݨا ہویا ہے۔ اس اچائی توں جمپ مارا ہے پاݨی دے وچ، اس خیال نہیں رکھا کہ اتھاں گہرائی ٻہوں کم ہے۔ جوں ہی اس جمپ مارا ہے، اوندا سر تلے فرش نال ٹکرایا، اوندی موقع تے ڈیتھ تھی ڳئی ہے۔ کل ساݙے بکھر دے وچ چھ اموات تھئین، جیندے وچ چار قتل ہن، ہک سوئسائیڈ ہے تے ہک حادثہ ہے۔ ہک نہایت ہی افسوسناک واقعہ اے ہے۔ ہک تاں میں دوستاں کوں اے پیغام ݙیساں کہ یار ساکوں اپݨی نوجوان نسل کوں صبر و برداشت دا سبق ݙیوݨا چاہیدا ہے۔ جیڑھے سارے بچے سکولاں دے وچ پڑھدن، کالجاں دے وچ پڑھدن، اتھاں اساتذہ کرام دا حق بݨدا ہے انہاں کوں صبر و تحمل تے قربانی دی تعلیم ݙتی ونڄے، انہاں کوں شعور ݙتا ونڄے۔ اے عدم برداشت جیڑھی ہے، اے ختم کیتی ونڄے۔ تھوڑا جنہاں انسان دے وچ برداشت دا مادہ وی ہووݨا چاہیدا ہے۔ اس توں علاوہ دوستو، سارے جیڑھے علماء کرام ہن، جمعے دے اتے اے وی خطبہ ݙیندن، انہاں دا وی حق بݨدا ہے کہ اے وی صبر دی تلقین کرن۔ سکولاں دے وچ وی تلقین کیتی ونڄے۔ تے جیڑھے اے سارے امن کمیٹیاں بݨیاں ہوئین تھاناں دیاں، اے وی نوجواناں کوں پیغام ݙیون، امن دا پیغام ݙیون تے ناجائز اسلحے دے خلاف اتھاں ہک مہم شروع کیتی ونڄے کہ ناجائز اسلحہ ختم تھیوے۔ جیویں ہݨ اے جھوک مٹھو شاہ دے اتے جیڑھا اے چھوہر نیر قتل تھیے، نئی چھوہر۔ ہݨ آخر جیڑھے اتھاں ڳئن، انہاں کول پسٹل کیوں آئی؟ اے ہک سوال ہے نا، انہاں کول پسٹل کیوں آئی؟ کس واسطے او پسٹل گھن کے ڳئن؟ کیا انہاں دا ارادہ جیڑھا ہئی، اس کوں مارݨ دا ہئی؟ جتنے تک میݙا اپݨا تجزیہ ہے کہ او سنبھل کے ڳئے ہن، اس کوں مارݨ واسطے ہی ڳئے ہن، نہیں تاں خیرات اتے کون پسٹل چیندا ہے؟ جو اگر پسٹل چائی ودے ہن تاں وت او کوئی شریف آدمی نہ ہن، وت او شریف آدمی نہ ہن۔ اللہ پاک ساݙے انہاں نوجواناں کوں ہدایت ݙیوے، کوئی ہدایت دا رستہ ݙکھاوے، صراط مستقیم تے اللہ پاک انہاں کوں چلݨ دی توفیق عطا فرماوے۔ جیڑھے اس دنیا توں شودے چلے ڳئن، کل چھی بندے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ ترین مقام عطا فرماوے۔ اساں تاں دعا کر سڳدے ہیں، تے اے وی اللہ پاک کول دعا منگدے ہیں کہ اللہ پاک ہر کہیں دے اے معصوم ٻچاں کوں اپݨی حفظ و امان وچ رکھ۔ جیڑھے ساݙے نوجوان بھٹکے ودن، انہاں کوں وی صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرما۔ جی دوستو، اے ہک ٻہوں ہی وݙا سانحہ ہئی ساݙے بکھر دا، جیڑھا میں تساں دوستاں دے نال شیئر کیتا ہے۔ کل ملسوں انشاءاللہ کہیں ٻئی ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔